ریسیپشن۔ اڳلے جمعے، اے جیڑھا اے جمعہ آندا پئے، اے نہ، اڳلے جمعے۔ ہیں؟ ہاں۔ اور میں جمعے دی چھٹی ݙے ݙینا۔ کیا تیکوں کہنا ہے، چھٹی کہنا کرݨ ݙیسن ترے ݙینہہ۔ او آہدن کہیں دی چھٹی کائنی۔ اتوار تک۔ جی ہاں۔ 336۔ اے ماری ہوسے۔ جیڑھے سیرپ ڈھانے ہن، او۔ او کھاتے اچ لکھیسن۔ تنخواہ دے وقت کٹیسن۔ ہائے۔ بھنو ہݨ۔ بھنو۔ او تے تازی ویڈیو ݙیکھسن، ہے نا؟ ہاں، بھئی کیڑھے کئے بھنے، آوے ہݨ لین دے۔ آکھسن شہری بھنے ول۔ 1102، آکھسن کڈھو ویڈیو۔ 1102۔ واہ سئیں واہ۔ کٹنگ دے اے سیرپ بھنݨ والی بس او اے کنٹرول کریسن۔ ایویں؟ کٹنگ دا میں انہاں کوں آکھیا ہی نہ، میݙی ڳالھ ہی نہیں منی۔ کناں؟ اے ݙر ڳئے سئیں، ساݙے 50 روپے ڈیلی دے ضائع تھیسن۔ میں آکھیا جیویں مال آندے نا، جیویں آپاں ایکسپائری لینے ہیں، اوہ ڈبیاں توں ٹیپ لئی آئی۔ ڳالھ غلط ہے یار۔ سیلاں لئی آؤ۔ ہاں، سیلاں لئی آؤ۔ بند ڈبی انہاں کوں ݙکھاؤ۔ ہاں۔ اے وی ٹھیک ہے۔ او آپ تے 50 نا۔ کوئی نہ یار۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے، ایکسپائری لو، ݙو بندے ہن، ہک ایکسپائری لئی آوے، ہک ٹیپ لئی آوے۔ اے کوئی دور دی ڳالھ ہے، ہیں؟ بس انہاں میݙا مشورہ نہیں منا نا، ایݙے وݙے بندے دا انہاں مشورہ کیا دنوں اے مشورہ ٹھیک ہے، کیویں بابو؟ ثابت تے ویڈیو بس جان چھڑواؤ۔ کیا کٹنگ تھیوݨی، کیا تھیوݨی۔ ہاں۔ چلو، ݙیکھی پئے ویسے۔ ہاں۔ توں آرڈر چھوڑ ݙے۔ خیر، ایݙا تاں نہیں، اتنی جلدی تاں نہیں چھوڑیندا، مطلب میݙے سمجھ اچ نہ آئی دا۔ او میں نہیں آندی سمجھ۔ میݙے سمجھ نہیں آندی پئی۔ یار، تیرے سمجھ او کیویں؟ او جیڑھی گولی کڈھیسی، ہیں؟ او کھاتے لکھیسن، گولی جیڑھا سیرپ بھنیسی، او کھاتے لکھیسن۔ ڳالھ آؤ۔ او ٹھیک ہے۔ او ٹھیک ہے، جیویں تیں آکھے پیکنگ، بس ٹیپاں لئی آؤ تے ثابت۔ ہاں، ٹیپاں لئی آؤ تے کم کیتی آؤ۔ اے ہاں رکھدے نے، ول سارے بھڄ ویندے۔ بھائی صاحب سمیت۔ اوئے، بھائی صاحب بڑا تنگ کیتی پئے نے، اویس تے شعیب۔ کیوں؟ کیوں تنگ کیتی پئے؟ ہک دفعہ میں کھڑا نہیں نال۔ آہدے، جیڑھے وزنی ہن، جیڑھے وزن جھلݨ والے ہن، او گھویٹ ݙتے نے، جیڑھے کاغذ والے ہن، کئیں آکھے؟ او آہدے وچ لا ݙتے نے۔ ہݨ میں کیا آکھاں انہاں کوں؟ میں کوئی ڳالھ کرے نہ ݙے۔ ہݨ اے کم سارا کم خراب تھی ویسی۔ بھائی صاحب آکھے؟ ہاں۔ اچھا۔ ہݨ اگر جیڑھا کجھ میں پیسے ݙتے تاں اگر جیڑھا کجھ مرضی۔ کیکوں آکھے سی؟ ایویں ڳالھ چاچا لالی کھڑا ہے، میں کھڑا نہیں۔ اچھا۔ ول کیا بݨا؟ اویس شعیب ہن پتہ ہے نہیں۔ اچھا۔ کیا آکھاں انہاں کوں؟ مٹی بݨاون، سونا بݨاون، ہنا دی۔ تہاکوں کہیں ٹینشن ہے؟ تہاکوں ٹینشن ہے؟ تہاکوں ٹینشن تھیوݨی چاہیدی، یکم آ ڳئی تنخواہ ݙیو بس۔ کیویں ببوا؟ ڳالھ صحیح ہے نا؟ اے ٹھیک ہے۔ یار میݙی سݨ ڳالھ حافظ، جݙݨ انہاں کم شروع کیتے میں کوئی مشورہ کائنی ݙتا، نہ ہی کوئی مشورہ کیتے نہ انٹرفیئر، جو کریندے پئن کرݨ ݙے۔ ہاں۔ کرنی انہاں اپݨی ہے۔ انہاں اپݨی کرنی ہے، ایویں آپاں ضرور بے عزت تھیوݨے۔ سمجھ آئی ہے کائنی آئی؟ بابا توں تیرا دماغ نے ایندا کتے دا دماغ ہکو سواں ہے۔ دور بغیرتا۔ او پوندے کہیں کوں؟ نہ، نہ، بندہ توں اچھا ہے۔ ہاں، پہلے بے عزتی کر ݙتی، ول آکھسی، نہ، نہ، سئیں چنڳا بندہ ہے۔ لعنت ہے بغیرت انسان۔ ہݨ جݙݨ انہاں اے جے پوائنٹ تروڑے نے، اتھوں جے کم سارا انہاں دا خراب تھی۔ چلو ݙیکھ، اللہ خیر کرے۔ اوئے، کاہدی ٹینشن ہے تینوں؟ جیڑھے توں آہدے گولیاں ترٹیاں، او تیرے کھاتے، جیڑھے گولیاں کٹیسن، او تیرے او تاں تھیسن، او تاں تھیسن، تساں بھریسو۔ چلو، اللہ خیر کرے۔ جیڑھا نقصان کریسو تاں بھرنا پوسی بھائی جان۔ تے جنہاں تنخواہاں نہیں لڳے، او ہیں؟ او کدھر؟ او پلو ݙے کے ویسن۔ او تاں پلو ݙے کے ویسن ول۔ توں ول پلو ݙے کے ویسن؟ کیا؟ تیری نہ ہو۔ واہ جی واہ۔ میں تنخواہ توں 1 روپیہ گھٹ کے نہیں گھندا پہلی کوں۔ پوری تنخواہ، پوری پوری۔ اچھا۔ جیڑھا کھاتا ہے بعد وچ۔ ہاں، تے بندہ صحیح ہے۔ کون؟ سیرپ ٹریندے؟ اے ول ݙیہدا ونڄے تاں تھیندا کیا ہے؟ غلطیاں کرے نا۔ ہاں۔ کون؟ ایندے ورگا کون ہے؟ پہلی طریقے چ بچے تھے۔ اساں نکل نکل شاباش ہݨ۔ شیری کوں۔ او کمپیوٹرائز تھی ڳئے، انہاں میݙی ڳالھ نہیں پچھݨی، توں آہدیں۔ تیری دے ٻہوں سݨسن۔ کیا؟ میں ویسے خود ہی ویندا وداں، اپݨا کم شروع کریندا پیاں۔ 1 ڈالر، حافظ۔ کیڑھا؟ 1 ڈالر نہیں ہوندی، اے کیا آہدن، سیل۔ ہاں۔ پیسے گھندا رہساں سارے۔ کوئی نہ، سیل شروع کریندا پیاں۔ سیل، پیسیاں دی؟ محلے اچ۔ پیسیاں دی؟ دکان بݨیندا پیاں یار۔ اچھا۔ رحمان دی دکاناں دے وچ آیا۔ کوئی نہ، اتھے ہی محلے بݨیساں۔ ویچی رکھساں۔ ہاں، اللہ حافظ بھائی جان۔ آپ کو ہم کوئی